خلاف ءَ روس ءِ جنگ یوکرین ءِ بن شہر کیف ءَ سر بوتگ۔ شہر ءِ جتائیں دمگاں روس ءُ یوکرینی فوج ءِ نیاما جنگ برجاہ۔ روسی فوج ءِ شہر ءِ چاریں نیمگا ارش۔ ہالانی ردا روس ءِ فوج ءَ ابید مزاحمت ءَ یوکرین شہر ملیتیوپول ءِ سرا قبضہ کتگ۔ بنجاہی سرکار ءُ پنجاب سرکار ءِ پیپلز پارٹی ءِ لانگ مارچ ءِ نیاما ہچ وڑیں اڑاند پیدا نہ کنگ ءِ فیصلہ۔ اے درگت ءَ پنجاب ءُ بنجاہی سرکار ءَ ہواری کوآرڈینیشن کمیٹی جوڑ کتگ۔ پنجاب ءِ سر وزیر سردار عثمان بزدار ءُ تہی کارانی وزیر شیخ رشید ءِ سروکی ءَ بوتگیں دیوان ءَ ہواری کوآرڈینیشن کمیٹی جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ اسپین وام ءَ ناشرکارانی ہلاف ءَ فورسز ءِ آپریشن، دو نیمگی تیرگواری، یک ناشرکارے کشگ بوتگ۔ شہر ءَ چہ مزنیں کساسے سلاہ دست گرگ بوتگ۔ بیران بوتگیں ناشرکار سیکورٹی فورسز ءِ سرا ارش ءُ اے دگہ ویلاں ہوار بوتگاں۔ لیاری ءِ دمگ بہار کالونی ءِ یک فلیٹے ءِ گیزر ءِ سبب ءَ تراک، چریشی ءِ آسر ءَ چار زالبول ءَ ہوار شش مردم ٹپی۔ پولیس ءِ ردا بہار کالونی ءِ مسجد روڈ ءِ ماڑی ءِ ہفتمی تبک ءَ ویل پیش اتکگ۔ ٹپی ایمبولینس ءِ سرا برنز سینٹر ءَ برگ بوتگاں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ہیلتھ کارڈ ملک ءِ راجدپتر ءِ مستریں پروگرامے، یونیورسل ہیلتھ کوریج ءِ نظام بازیں دیمروئی کتگیں ملکاں ہم موجود نیاں۔ سرکار ءِ گامگیجانی سبب ءَ ملک ءَ جنرل ویکسینیشن 66 درسد گیش کنگ ءُ 76 درسد کنگ بوتگ۔ پنجاب ءِ سر وزیر عثمان بزدار ءَ گوں بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ وت ماں وتی امور، سیاسی جاورحال ءُ راولپنڈی ءَ برجاہیں دیمروئی کارانی سرا گپ ءُ تران بوتگ۔ عثمان بزدار ءَ گوشتگ کہ سیاست ءِ تہا منفی رویہ ملک ءِ واستہ تاوان بارے، پروش وارتگیں اپوزیشن ءِ تحریک عدم اعتماد بے معنی ایں۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا کیسانی شرح 2.25 درسد ریکارڈ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 14 نادراہ بیران، کرونا وائرس ءِ سبب ءَ 1207 نوکیں کیس رپورٹ۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30153 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,07,657 ءَ سر بوتگ۔